ملک ءَ گران نہادی ءِ گیشی ءِ رد برجاہی۔ ادارہ شماریت ءِ نیمگ ءَ چہ ہفتہ وار گران نہادی ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا ملک ءَ ہفتہ وار گران نہادی ءَ 0.34 درسد ءِ گیشی بوتگ، جبکہ گران نہادی ءِ مجموعی ریکارڈڈ شرح 44.64 درسد ءِ سرا ایں۔ یکیں ہفتگ ءِ نیام ءَ 22 چیزانی نہاد ءَ گیشی، ہشت چیزانی نہاد ءَ کمی، جبکہ 21 ءِ نہاد محکم انت۔ رہوکیں ہفتگ ءَ پیماز ءِ 1 کلو ءِ نہاد ءَ 18 کلدار 31 پیسہ ءِ گیشی بوتگ۔ آئی ءَ پد پیماز 230 کلدار یک سیرے بہا زورگ بوہگ ءَ انت۔ رپورٹ ءِ ردا چماٹہ یک سیرے ءَ 10 کلدار 78 پیسہ گران بوتگ۔ مرگ ءِ 1 کلو ءِ نہاد ءَ 9 کلدار 86 پیسہ ءِ گیشی بوتگ۔ یکیں ہفتگ ءِ نیام ءَ یک درزن ایک ءِ نہاد ءَ 7 کلدار 87 پیسہ ءِ گیشی بوتگ، جبکہ 1 کلو ءِ تم ءِ نہاد ءَ 12 کلدار 41 پیسہ ءِ گیشی، ماش ءِ 1 کلو ءِ نہاد ءَ 8 کلدار 52 پیسہ ءِ گیشی بوتگ۔ دال، مونگ، گوکی گوشت، سوچکی دار ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ، جبکہ یکیں ہفتگ ءِ نیام ءَ آلو، شکر، پیٹرول ءِ ہوار ہشت چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ پیٹرول ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ 8 کلدار ءِ کمی بوتگ، جبکہ شکر یک سیرے ءِ سرا 1 کلدار 32 پیسہ ارزان بوتگ۔